Here here يلا. لاذ في سماع هذه المستجدات. Saka bir 5 metre dedi 5 metre bir. Bişte. Bişte. Bir şey mi? نسيت. بابا يا حبيب شيشي Merhaba ya Habib. يا حبيب تكوني يا حبيب. İşte ya bunu çetin ya. لو كنت مكان علي لفعلت. السلام عليكم. وعليكم السلام. أنا أبو جعفر. Abu Cafer. Sen çıkış gelme o Ahmet. ليس بعد، لكن صحيح أن التنظيم شوكة في حق علي، لكن عينه على الخلافة. ماذا لديك من أخبار؟ هدفنا يدعى أسروا عليا وبعض أراني أحد المت... أين المتمردون؟ عند طاحونة مائية في الطرف. سألتقي بهم لأرى ما يمكن. إن سجن الأب سأبدأ الاستطلاع. أتنتظر؟ كل أذان مصغية. أو ثانيا، هذه الأراضي غنية بالموارد التي يمكنها تحسين أسلحتك. إنك واسع. ايش تقدر؟ Tamam. باي باي سلام باي. Am كان قاعد الزنج بكوشن تانية. انا كله. Ovo. نقعد تزبر. Aa. سبقني فولاذ لاستطلاع طريق إلى داخل سجن باب الشام. يجب Am sakin kaydı sakin belki jedinci gibi. O diyor. Sakin botun over. E hoş bu. نو. ها تقعد لكن قبل ذلك ربما أنتفع من البحث عن ذلك الحداد. من شأن أي تحسين يجريه على الأسلحة أن يكون مفيدا لي. تركي تركي تشرب ممكن تركي. Am كان قارن. Oil بكوشن. عليك اللعنة. ما شاء شو؟ No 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 كان problem. وعليك اللعلوع. صحيح ورا اوكشن بير. نقول بدي شيء. اوبر بر بر. لا جت اللي جاء. يا يا كل بس. كل بس. ده جنن. أنا تقول بس. تقول بس. يا. نعم تري سنة تدنا اجيب الشرب وخش هذيك. إيه هوا آه كده عم كده عايد السوق عم كده جبرو دستور کن تری جبرو سامي وزمان كان بس. شو بيجا كي. ما قلنا بقى حبيب بابا. حبيب شاكت يا حبيب. بجونا. جونا. اوني چلا ہے. لما دخل اهو كي. اه نو اجي اجي بجسي اجي. ده بيكاس اه نو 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 اسكن ده بيستتر گوگوچا. بلا تنابينن انا قارن تمام کنی؟ او نو بس برو کس بیپوشه او تمام ها نادي. يلا. ها ده كيف كده؟ ده كيف كده؟ او گونه. Tamam, yok abi ancam. Ha. باي باي. Dedi. Şey bir ya. Nokame bak. Abi nokame var mı? باي کنی. زارا غار زارا کو. نما سيري. Over ver. Tamam ver. کنی نه. مارا مارا تکورا هاره. Ver. Am narın. مارا مارا یه Oo yeki o iş. Dedi ya. Ne da garno. تو گارن. Dedi ya. Abu kuşu. نو. Bak bu kuşu. نو بماگوش. بس یه گار بگاره. نو کن که واری تکون. بابا کنی تا. وأنا في طريقي لرؤية نو کنی تا. نو. هل كنت؟ كنت سجينا هنا؟ لا، كنت آتي، كانت مزينة، كنت آتي إلى هنا يوما بعد يوم. هذه الآلام تشق طريقنا، تذكرنا بما نحن عليه وما يمكن أن نصير إليه. بالحديث عن الطرق، لا أرى سوى طريق واحد وهو غير میخوام مشجع. که چوده کمیشه. لا، نحن أتفيدني هذه؟ من أين؟ بری پره. بالفعل، ربما لا، يمكنك نعم، رشوة الحراس ليغضوا النظر عن الأمر، أو الاستعانة ببعض التجار لمساعدتك. سوف أرى ما يناسب ذوقي. سأنصرف وأعود إلى المقر، في رعاية الله. زدی نقام کرد. نوني هاي. آه. أنا قاعد أجيب كاس نوني هو. نو نکن نه نکن. نوني قولي. آه. أو دقیقاً، که علی خلاص کنی. علي قولي. بس. هو معناها ورا مهاري مالي. نو لو خود چه کرد؟ عبود لخ، عبود لخ لخ. أنت أيها الوقح اللعين. لو چه راحت ما خود چه کرد؟ چه خود چه کرد عرضه؟ والله چه راحته. هل أنتم مع علي يا رجال؟ كنا معه، لكن إنه أمر علي. حواله علی نه؟ نه، پرش می‌دوزه. عصبانی أخبرني علی. بيشي أنك قد تساعدني مقابل هذه العملة. إذا كان یالام که برم باش. باي باي. جوجو تان جوجو چه؟ کوارا. ور هرچند بر جببم بس هاري. آه، يلا شباب، هون اكي حراس مار لابخن اكي جهارو. تان جوجو چه؟ أي حد. اوه اسكت عم نوكشن، عم نوكشن ولا عم نخر ولا ابخن پوشي. كوني. اوه هذه گرو بینم این جنود دورانه تدیه. إيه. یکی گیو داخم پوشي. نهاري. آه، شي. نهاري. تفوح منه رائحة العرق واليأس. اكيد من براد. آه، والله من هذه. یکی هم برم نه تیبی رون رون يا حبيب زي ده بحث وزي. برافو. سلام عن حبيب شك يا حبيب. آروم آروم تنه شما بچه شیری نگیری. جبتنا. بیا چه میگه؟ فوق فوق. آه، صحة تمام. شابو ميري بابي. آه. شابو ميري. کو. شابو. کو داری؟ ودربي زك. آه، نفهمش. هل هناك خطب ما؟ مهلا، سوف تقاسي. كذي انت أرجوني. لا شيء. مهلا، ما الذي يجري؟ ولا دربي ايه ايه. خوش چرا لیخواست؟ عمي دي معناها، دي معناها، معناها زي معناها. ذلك غريب. مهلا، رويدا. مهلا قرآن قرآن مهلا چیه؟ بابي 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 هي. او هاره معناها البيت هاي ببینی او بس مدی آور در نوتن اوش بیو نوکنن او پر زکیه. چی؟ داره داره تو داره. آره. مهلا، ما كان ذلك؟ على رسلك. على رسلك. يرمى أو سير هاي. قالك يقدر هذا ويقدر لكم. No hey hey. يقدر لكم. That's big diggity. The guy. You want? لك أوجي. Hadi tanrım. أوجي زكي. Hadi dukası. أنكش. Ekşi zu. عنده أنكش. Namazı. İte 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 ite. أو يبوكو جمع أحسن منهم مش كده شريك. نوي أو. B. أو يناكو لكن تو يفر أورتوني لا جورو. سأعلق على كل باب من بوابات المدينة. أيها الوقت المحظوظ. Mahmud. هذه. Mahmud. طالنا كيواري ودا نو. Aynı Mahmud. أنا محمود فعنكر. Ki? Kivagu? أنا، أجل أنا. Oğlum. Mahmud. دمار. Değil mi? Dur. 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 Sen sen لا هنا. ماذا يجري؟ يكي يكي. أحسن شيء تاني. هذا وزن ببینه. كسر أول ما. يكتم ولا هو ظهره. مدي. خوكريم. خوكريم. هذا. لم يكن شيئا. ورا شو لم يكن شيئا. والله والله. مهلا، رويدا. مامي. آه. مامي كنت مهلا. ليه مهلا؟ رصدنا وجود متاعب يا رجال. أيف أيف. شبي؟ بتاني جنوتي. سوف أعود أدراك. أتريد طلب التعزيزات؟ يور يور. يور نار. وين؟ على رسلك. ماذا؟ على رسلك. يقدر المهلا يقدر على رسلك. هل شبي؟ الميرك دخل تدي الميرك دخل. آه. عيبة عيبة. دانكا دانكا دي بالي دانكا. من فعل بك هذا؟ السجان. السجان. أين هو؟ مع سجان آخر أسفل منا، سيأتيه الموت قريبا. لعله يتحدث عن علي. آمل ألا أكون قد تأخرت كثيرا. خوب. Şên tu rûdine xew kin. لم أكن أظن أن بوسع الشياطين المشي على الأرض قط. Dibini. Yok. إلى متى ستظل مختبئا يا ميت؟ خلص. وی تنه بدی؟ بابا. ما ویجی کشت. خواب کریه خواب کریه. ازم خواب بریم ژیر. جایزه که اوی. یک ژیر تنه. Jir. Tamam. Doka doka. Doka doka. کستنه. یلا بر کستنه رنده. امانی خوب بخون شاو تو بسکیپ کنم. Hayır. Para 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 para. که عجله علی خلاص کن و بی بگرد علی. Ne Ali? ام که عجله علی خلاص کن علی. من الذي؟ روما برا شكرا كريم مثلا. Ki? وی. Şur. آه. سگم کدنی چه قصر ها. Az az robi. Bu ne? داغو. Onu ne? آه پره. Para. آه. Bu ne? اول جيرتي. Güzel. Sagir. سکیو. Owe. Okey. Osta okey. Osta. ما يقتلني. اوه ام درع رندم پیش بود. وأنت من؟ تمهل يا عزيز. لأي أبو سبب؟ علي. أليس الغول من تبحث عنه؟ حراس هذا السجن يخدمونه. إنهم يتناوبون على حراسة مجموعة من السجناء لحفر المواقع. إن عرفنا أوامر عملهم أبو فقد علي، نعرف أبو. المكان التالي الذي سيقصده الغول. أليس اول هذا بیام كافيا؟ برا وانا برزم شو ابقى دوازه. بالقرب مني، لا تجذب الانتباه ولا. بحقك يا باسم، أعرف كيف أدافع. حقا؟ بماذا؟ لنحاول ألا نعيق بعضنا. اعصر على مأوى لابد أن الحراس. أعرف كيف باب. وصلت إلى هنا. أمر سهل، شفطت بطني وتسللت عبر الشقوق. اعتبره إطراء. أعرف أنك تحب المرح في الظلام، لكن حتى أعظم سارق في العالم سينأى بنفسه عن هذا السجن. سأخبرك يوما يا علي بكل شيء عن حياتي الماضية، حينها ستفهم. Para para. Taru abi. Bu ne Ali? Ali Taru abi. نخی اول کلاق داره کلاق که برد داره. Ne Ali var. دیوار علی وره. Ali. اي علي يجي دروشي يا حبيبي. Bu ne? علي يجي دروشي معناته. Değil mi? De babas. إنه باب الداخل. آه. ليس لدينا وقت. اكسر الباب. تيجي بشي اول شو حيري. علي. سمعتك. هناك عند الدرع، بسرعة. حصلت عليه. خذه إلى روشان معلمتي، إنها مع متمرديك عند حصن الطاحونة المائية. سأبطئ الحراس، اذهب الآن. Baba baba. Baba baba baba. بعد بس. La baba ya abi. برا. Baba no. لا يزال الحراس في La baba baba. القصوى. حتى أغير ذلك لابد ألا أجتمع بعلي، المخاطرة كبيرة. Bu ne? تموت أيها المارق. عم خدا بكم لو كدي از ملاصقة سقا مطلوبة. كدي ايه سبب سبب. آه. هاي. اوام داره که بس کنم از سگم چیز مدوازه. آه. على خلاص. ختام بي يلا باي باي.